بالکل، سیلاب آن پد کرے علاقہ ٹی ہرا مالدار تے کرے نقصان بس، مال تیٹ کرے مختلف وڑ ئنا کرے بیماری بسک تو ہندن ہرا کہ بھلا مالکو ہراتے ٹی کرے خراس ارے، خراس تیٹی اسہ ہندنو بیماری اس تمانے کہ او چچڑ نا وڑ ٹی یا کہ ارے پھٹہ نا وڑ ٹی کرے، اور داتا ویکسین داڑے علاقہ ٹی ملنگ ٹی if, نئے لائیو اسٹاک تو موجود ءِ، نئے ایلو کہ ارے گڑاتون خضدار آن یا ایلو علاقہ تان خواہفساٹ اور کئی مالک ہندن اریر ہراتے ٹائم آ ویکسین متنے او کہ ارے ہنانو کسکنو۔ تو بابو نن تو گڑاس مالدار موجود ءُ ہرا کہ ارے تینا خراس تے سنبھالنگ ٹی ءُ ہرا وڑ اٹ اور داتا کہ ارے ویکسین آتے امر کیرہ بیماری نا ٹائم ٹی۔ نن سمجھکہ ہمے کہ مالداری کرینن، ننے گورنمنٹ نا طرف آن اسہ ہندن سمجھکہ ویکسین اس بھی رسینگتنے۔ پدا دا بیماری نا باعث اٹ ہندن سمجھکہ دا بیماری بسنے، تقریباً تو اسے نا درنیام مننگ ٹی ءِ تہ کہ دا بسنے۔ داڑے نن ہندن سمجھکہ غریب طبقہ ہنانن، ننے اسہ سیلہ ننا میل تے کہ بھی رسینگتنے۔ خضدار آ نن ہننگ کپنہ، کوئٹہ آ نن ہننگ کپنہ، ہندنو بندغ ارے ہموخس حیثیت اف تا ایڑسکا سر مریر۔ ننے آن خواجہ کنا پن گورنمنٹ ہمدردی کرے ایتو ننا تو بھاز بھاز اونا مہربانی۔ اگہ ہمدردی کننگ کتو، نن تے مجبور ان دا چار ساہدارے تورینن، دافتے کہ تو ضرور نن اسہ حل اس کینہ۔ تینا ریلیز سودا کینہ، تینا پین خوڑت مال اس سودا۔ سراج جان بھائی، نن سمجھکہ ویکسین ہندا بیماری کہ نن ہنانن خضدار آن ہلکنن تینا پیسہ اٹ، اور گورنمنٹ ٹی سمجھکہ ہچو انتس متنے کہ ننے ویکسین اس تسنے، داڑے واقعی کیمپ خلکنے، ویکسین ننے ملتنے، ہرا کہ چالڑی نا ویکسین ءِ، ہرا کہ خواجہ ءِ پارنس ہندا کہ وائرس بننگ ٹی ءِ کہ سندھ ئنا وائرس بیماری ءِ اور پھٹہ بھی پارہ تہ، ہندا پھٹہ سے سمجھکہ انت سے چٹ والا ءِ۔ تو ہندادے سمجھکہ نن ہمینگان ہلکنن، داڑے نن رسینگتنے، بغاٹ ہلکنن، 9000 آ، 10,000 آ ہلکنن غریبی حالت ٹی۔ دافتے ارا ٹائم بیڑنہ، ئنا اور بیگہ نا۔ سیلہ ہلینی کہ تا دوائی کینہ تا، اور ہندا گدر بازار آن ہلینہ، وخت اس سوراب آن ہلینہ ای کہ تا، جی نہ ننے اوکان ملتنے۔ خضدار آن ہتینہ، وخت اس سوراب آن ہتینہ۔ بنگرے کہ ہرا مالداک اسر، ہرا کہ ارے خراس تا سنبھالوک اسر، ہرا کہ اوتا ہندا پاننگ اس کہ ہرا ویکسین آک بیماری نا داتا مریرہ، اوتے نن کہ ارے لائیو اسٹاک نا کنڈان، یعنی محکمہ کہ ارے حیوانات نا کنڈان ننے ملپسہ، داتے نن کہ ارے مہنگا قیمت ٹی کہ ارے مجبوراً ایلو علاقہ غاتان ہلینہ، ہراتا قیمت آک 10,000 آن گیشتر ءُ۔ تو اوتا ہندا خواست کننگ اس، پاننگ اس کہ حکومت بلوچستان و لائیو اسٹاک کہ ارے ننے ننا مال تیکن کہ ارے جوان وڑ it vaccine ایت۔ کیمرہ مین محمد نعیم ریکی تون اوار سراج ریکی، وش نیوز، ضلع سوراب۔